Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Kabajamtoonni daawwattoonni Abway Class Language Center akkam jirtu nagaa keessanii nuti nagaadha alhamdulillah. Channel kanaaf haaraa yoo taatan subscribe gochuudhaan jalqaba warri maatii taatan immoo like share gochuudhaan viidiyoo kana nama isa barbaachisuuf biraan nu gaa barnoota haraatiin walitti deebinee jirra gara barnootichaan isin fudhee deema na waliin tura. Barnoonni keenya har'aa afaan Arabaa afaan Oromootiin kan ilaallu kutaa 8ffaa geera. Kutaan 8ffaa ajajoota kunuunsa daa'imaa irratti xiyyeeffatanidha. Kan nuti qabannee dhiyaannee jirru baay'ee gabaabduudha. Ajajoonni kunuunsa daa'imaa kunuunsa gaa eenyumtiyyuu daa'ima isaas kunuunsuu danda'a. Namatti kennillee kunuunsiisuu danda'a. Akkamitti ajajuu danda'a? Yoo kan namaa kunuunsa ta'e immoo akkamitti ajajamuu dandeessi? Ajaja sanallee akkamitti hubattee kan jedhu ilaalla. Jalqaba irratti ajajni argannu i'tanii bil awlaad jayyidan. I'tanii bil awlaad جيدا يجولي سريت كنونسي جاتشوتا نلمفا جيبي آدوية لولد المريض جدا لولد المريض جيبي أحضري جاتشون فيدي جاتشولا أنا فو آدوية جاتشون مقورجوتا جاتشو دواء جاتشون قورج روتو آدوية مقورجوتا جاتشو لولد المريض مجا كوبساتيف مريض جاتشون كوبساتا جاتشون مجا كوبساتيف كوريتشوتا كين يوكان فيدي جاتشو نتانو لا تنسي إطعام الأولاد لا تنسي إطعام الأولاد يجولي نياتا نياتشسو يوكان يجولي راف نياتا كينو هني الرامفتين لا تنسي هن الرامفتين إطعام نياتشسو أولاد يجولي يوكان دائما جاتشون نتانو أبعدي أولاد من الزبالة أبعدي أولاد من الزبالة أبعدي أولاد من الزبالة وشاشة يوكان تري يجولي رافقيس يجولي الراف وشاشة يوكان تري فقيس أبعدي أولاد من الزبالة من الزبالة جولي مال الرافقيس لا شنكون يكشل يجولي وشاشة كان وان تويتيرا فقيس كوني معهم دائما كوني معهم دائما كوني تأيجو معهم إسان ولين دائما every day every time يروحون ديجو دائما يروحون يرو مرا إسان برا هندي مني سري توردو في جاتشو لكراكم برا كوني معهم دائما كان جدو يروحون دا إسان ولين تاي حافظي نظافة الأولاد حافظي جاتشو جاتشو نظافة جاتشو نمو كلنا جاتشو أولاد دائما حافظي نظافة الأولاد كلنا دائما كلنا إجولي جاتشو حافظي نظافة الأولاد حافظي نظافة الأولاد جاهزي طعام كافي للأولاد جاهزي جاتشو نمو قبيسي جاتشو طعام نياتا طعام يوكان أكل جدًا يعني كافي جاتشو نمو enough more than enough يوكان غها جاتشو كان كان للأولاد جولي راف جاهزي طعام كافي للأولاد جولي راف نياتا غها قبيسي جاهزي غداء للأولاد جاهزي مالين قبيسي غداء جاتشو نمو لاكنا جاتشو للأولاد جولي راف لاكنا قبيسي جولي راف لاكنا قبيسي أوصلي أولاد إلى المدرسة أوصلي أولاد إلى المدرسة يجولي غرامنا برمسات جيسي يجولي أنا برمسات جيسي أوصلي أولاد إلى المدرسة أجوني كان فكاتو كان حرف قبل نديان نجرو باي جوابودا كنون سدائما فانا كان والكبتن كانوا مان تمر جرا كبيين كيني تيانو
kutaan saglaffaa ajajoota mana keessaa jedha. Isaanin kutaa saglaffaa keessatti kan waliin ilaallu ta'a. Amma ammaatti warri subscribe gonis subscribe godhaa, like warri gonis like gochuudhaan namoota barbaachisuuf illee share gochuudhaan uummata biraan nuuf ga'a. waan nu faana turtaniif galatooma. Maasalaam.